بسم الله الرحمن الرحیم. السلام علیکم دوستای عزیز. با امید از که همه شما جور و صحتمند و آرام باشین و یک سال نو به خوشی با اعضای فامیلتان شروع کرده باشین. دوستای عزیز، امروز من میخواستم یک کم معلومات به شما در مورد مریضی کرونا بدم. البته از طریق رسانه ها شما بسیار زیاد معلومات میشه گرفته باشین و همچنان در فیسبوک و دیگه بسیار زیاد در مورد مرض کرونا به شما بسیار موضوعات، یعنی بسیار موضوعات به شما گفته شده و انشالله که تا امین لحظه شما بسیار زیاد کوشش کرده باشین تا به این مرض مبتلا نشوید. باز من خواستم که چند موضوع را بسیار مشخص به شما بگویم تا ما شما چطور پیشگیری کنیم از که به مرض کرونا مبتلا نشویم و همچنان ما چطور بشناسیم یک نفر اگر به مرض کرونا مبتلا شده باشه و همچنان ما اگر در دفاتر کار میکنیم چی کارهایی رو باید ما در دفتر انجام بدیم تا ما به کرونا مبتلا نشویم. خب دوستای عزیز، اول که ما شما میام اینجا در یک وبسایت ما شما رو میرم، لینک از این وبسایت ما به شما در دسکریپشن از این ویدیو میتم. شما در این وبسایت ببینین این اپدیت است امروز، یعنی تاریخ 21 مارچ 11 و 20 دقیقه است و یا به تاریخ ما شما سال 1399 2 حمل است. درست است؟ امروز 2 حمل است، روز هم شنبه است. خب اگر شما اپدیت ببینین در مورد ویروس کرونا تا فعلا 2,76,474 قضیه یا کیسس مثبت است. تا همین لحظه 11,417 نفر که مبتلا به کرونا شدن تا حالا فوت کردن، مردن و ریکاور همو شمار عدد کسایی که به این مرض مبتلا شد و پس جور شدن یا صحتیاب شدن یا با حالت عادی برگشتن 91,954 است. اگر شما ببینین پایین برین با اینجا باز با مؤسسات کشور به شما نشون که کدام کشورها ببینین زیاد قضیه مثبت داشته و زیاد اونجا که نفرها مرده یا وضعیت ریکاور کشتن پس که صحت یافتن. ببینید در قدم اول چین است که 81,008 نفر مبتلا شده. توتال دتس شما سعی کنین که 3,255 نفر در چین مرده او که تاسو دلته وګورئ ټول څومره کسان په چین کې بیرته جوړ شوي دي هغه دي 1,240 نفره. دومره پسې وګورئ تاسو ایټالیا دی، که تاسو د مړو تعداد وګورئ په ایټالیا کې د چین نه ډېر خلک مړه شوي دي. اوس به موږ او تاسو راشو بیرته خپل وطن د افغانستان ته چې په افغانستان کې څه قضیې دي تاسو وګورئ دغه افغانستان دی. په افغانستان کې اوسه پورې ښیي چې 40 نفره په دې کرونا مبتلا شوي دي، 1 نفر پکې جوړ شوی دی او موږ او تاسو شکر دی الحمدلله تر اوسه پورې ډیټس نه لرو. نو په دې امید چې افغانستان کې انشاءالله هیڅوک د کرونا له وجې مړه نشي او بیا په دې امید موږ او تاسو خدای ته به دعا کوو چې نور خلک په افغانستان کې په کرونا باندې مبتلا نشي. نو ګرانو ملګرو، راځو دلته یو څو دانې عکسونه دي چې ما د ارګ له صفحې څخه اخیستي دي. که په دې کې تاسو وګورئ، اول به راشو موږ او تاسو دغه تصویر ته چې دې تصویر کې موږ او تاسو وګورئ څه شی ښیي. ګورئ دې کې موږ او تاسو ته ښیي چې راههای پیشگیری از ویروس کرونا، چطور ما یعنی پیشگیری کنیم از اینکه به مرض کرونا مبتلا نشیم. ببینین چند چیز به ما شما واضح گفته. درست است؟ اول ببینین وقتی که ما شما عطسه میزنیم باید یک دستمال پیشروی صرفه کردن. ببینید اگر متن خود به شما بخوانم، در هنگام عطسه و یا صرفه کردن صورت خود را بپوشانید، همچنین به چشمان و دهان خود بدون دستمال دست نزنید. ببینید یک دستمال باید در بینی خود بگیریم وقتی ما شما عطسه میزنیم و یا هم صرفه میکنیم باید پیشروی دهان خود بگیریم. دوم ببینید از ماسک استفاده کنیم. ببینید اگر ما شما از ماسک استفاده کنیم و خدای نخواسته اگر ما شما با کرونا مبتلا شده باشیم، میفهمین که یک نفر اگر پیشروی باشه ما شما 70% ما شما جلوگیری میکنیم از اینکه دیگه نفر که پیشروی ما شماست و از با کرونا مبتلا نشود و اگر او پوشیده باشه ماسک 30% میشه، یعنی مجموع 70 و 30% 100% میشه. یعنی اگر ما ماسک پوشیده باشیم، فرض کن ما خدای نخواسته با کرونا مبتلا شدم، یک نفر دیگه نیست، اگر من ماسک پوشیده باشم اون ماسک پوشیده باشه دیگه اون نفر هیچ وقت از ما کرونا نمیگیره. سیام ببینین به طور مرتب دستهای خود را با صابون و مواد شوینده شست و شو دهید. کوشش کنین در روز 20 الی 30 بار دستتان با صابون
یا با مواد شاینده درسته دستانه بوشین تا هیچ وقت خدای نخواسته امو ویروس یا امو میکروب کرونا در دست شما نمانه. به خاطر دست ما اگه متوجه باشین همیشه در دهانم میزنیم، در بینیم میزنیم درسته، در چشما میزنیم و در گانج دیگه هم اگه فرض کنیم ما شما چای میخوریم ما میخوریم در گلاس رو میزنیم درست است. بخش چی چهارم شون دست از دست دادن و روبوسی کردن با دیگران خودداری کنین. ببینید ما شما یک جامعه سنتی هستیم، ما شما اگر جامعه خود کسی دست ندیم دیگه باید ما شما خفه میشه. اما ما شما باید چی کنیم؟ به خاطر چند وقت از دست دادن لطفا جلوگیری کنیم. این خوب است، هم به ما شما خوب است و هم به کسی که ما دست میتیم با او خوب است. هر کس اگر ازتون خفه میشد بگید که ما شما رو دوست دارم، نمیخوایم که شما با کرونا مبتلا شوید درست است. دیگه کار چی باید کنیم؟ مقاومت وجود باید بالا، مقاومت بدنتان را با استفاده از ویتامین سی بلند ببینید. ببینید ویتامین سی در چی است؟ مالتا است، کینوس، نارنج است، لیمو است، یک چیز دیگه استرس درست است. از چیزا بگیریم استفاده کنیم و یا از سبزیجات ما شما استفاده کنیم. چی هست که جلوگیری میکنه از اینکه ما شما مصاب با کرونا شویم. ببینین گوشت و تخم مرغ خو اگر ما قبول میکنین از ما صفت یک برادر خردتان. البته من دکترم نیستم اما ما صفحه یا وبسایت WHO را که سازمان صحی جهانی است او را بسیار زیاد ما فالو کردم و بسیار زیاد تاکید به این دارن که شما در وقتا به خاطر مقاومت بدنتان بالا برین ویتامین سی بخورید. اگر شما ما میخواین ما خواهش ازتون اگر ما گوش میکنین لطفا در این روزا مرغ و گوشت و تخم چیزا را کم کنین نخورین در این روزا درست است. خب این خوب بود راه پیشگیری از ویروس کرونا. درست به این تصویر دیگر روشن میکنیم که چی است. ګورئ دلته اوس وګورئ دا ډېر مهم څه دی که خدای نخواسته کوم کس موږ او تاسو همسایگانو کې یا په همکارانو کې یا په ملګرو کې کرونا اخته وي موږ هغه څنګه وژنو. ګورئ په کرونا وایرس د اخته شوي کس نښې ګوره اول شی د توده تبه ده. دا به توده تبه لري، پوزه بهیدل، پوزه به بهیږي، د ستوني شدید درد، ستونی به درد کوي، ساه لنډی چې په ساه اخیستلو کې بدن نفر سوي په تکلیف وي. بل ګورئ د سر درد صحیح شو، سر دردي به لري، وچ ټوخی دا به ټوخیږي خو دا ټوخی به وچ وي صحیح دی. د ستړیا احساس دا به همیشه څنګه وي ځان به داسې ستړی وي کسل به وي داسې پر انرژي به نه وي صحیح شو. بل وګورئ ځان درد، ځان به هم هر وخت درد کوي صحیح شو. ګورئ دلته تاسو که دا نور وګورئ د کرونا ویروس د خپرېدو او پرې د اخته کېدو د مخنیوي لپاره باید څه وکړو. دا خو ما تاسو ته مخکې درته په هغه بل تصویر کې ویلې. نو تاسو وګورئ که تاسو یا خدای نخواسته تاسو کوم فامیل کې یا کوم ملګری یا کوم دوست په دغه نښې ولري نو تاسو کوشش وکړئ چې هغه ته مشوره وکړئ چې هغه څه وکړي، هغه ولاړ شي ډاکټر ته تر څو ډاکټران یې په وخت سره غمې وخوري، هغه نفر قرنطین کړي تر څو نور خلک په دې مرض مبتلا نه کړي. سمه ده. راځو د بل تصویر ته تاسو دا تصویر وګورئ. ګورئ دې تصویر کې ډېر ښه شی درته ویلی دی که تاسو چیرې په دفتر کې کار کوئ که نه په دفتر کې باید موږ او تاسو څه وکړو تر څو موږ او تاسو د کرونا په ویروس سره اخته نشو. ببینید دوستان چگونه در محل کار خیلی با ویروس کرونا مقابله کنیم. سطح پر تماس را تمام سطح پر تماس را هر روز ضد عفونی کنید. ببینید این بسته میزتان است یا همون دفاتر ما شما به ورک استیشن میگیم در جایی که ما شما کار کنین این رو بگیرین چطور کنین ضد عفونی کنین درست است. این نمانین که همو ویروس یا میکروب یا جراثیم که ما شما میگم بوده اینجا باشه درست است. این ما شما میتونیم با قسم آب دیتول برش میگه با اون میتونیم ما شما چگونه با سانیتایزر هم میتونیم ما شما ایره درست است ضد عفونی کنیم درست است. در قدم دوم ببینید شما بینی و دهان خود را لمس نکنید. ببینید نفره مینه چیتا شما کوشش نکنید که دهان و بینی و چشمتان هیچ وقت هم لمس کنید صحیح است. تو میگه تا حد امکان بدون ملاقات حضوری کار خود را پیش ببرید. ببینید یک دفتر فرض کنید که ما شما باشین دفتر ما فرض که از 5 منزل یا 6 منزل در اونجا فرض کنید ما داریم 6 و 7 ریاست داریم. ما شما باید چی کوشش کنیم که از اینکه ما شما بریم پیش از او روبرو یا فیس تو فیس کمیونیکیشن که انگلیسی باش میدرس از او ما شما باید جلوگیری کنیم. چی کنیم؟ ما شما میتونیم که از طریق تلفن خودش مشکل حل کنیم درست پیش نمیریم اما آدمی جا برای زنگ میزنیم یا هم در دفاتر اگه شما ایده باشین یک از چند قسم اپلیکیشن هست که زوم است از طریق زوم میتونی صحبت کنی یا مایکروسافت لینک میگه اگر کسایی در دفتر کار کرده او میفهمه که من چی میگم باشم درست است. از طریق زوم چت کنی همراهشان از طریق زوم راشون گپ بزنین درست است مشکل پیش برین.
یعنی چی کنین تا حد امکان شما کوشش کنین که از ملاقات حضوری خود جلوگیری کنین. درست است؟ با کس فیس تو فیس کمیونیکیشن نکنین. ببینین ببین دیگه وقت چی است، از تجمعات خودداری کنین. درست است؟ فاصله مناسب را به همکاران خود رعایت کنین. همون قسمت که سبق گفتم کوشش کنین که با دوستان تا نزدیک نشه و نه دور کتش مشکل حل کنین. از لمس اشیاء مشترک خودداری کنین. ببینید قسمی که به اشاره به قلم کرده، کوشش کنین در این روزا دفتر براتون یک قلم فقط مشخص کنین به خودتان، به همکارانتان، به دوستانتان، به کلاهی بگین که این قلم از من دیگه از دست نزنن. صحیح. ببینید که با استفاده از مایع ضد عفونی دستهایتان را به طور دوامدار شستشو کنید. ببینید سانیتایزر اینجا مانده است. درست این چیز است که ضد میکروب، ضد ویروس است. درست است. اینو چی کنین؟ همیشه از دفاتر استفاده کنید تا از مرض کرونا جلوگیری شود. دوستای عزیز، هدف از این ویدیویی بود که ما در اول خود نمیخوایم که شما را خدای نخواسته بترسانم که کرونا است که اتو میکنه و تو میکنه. درست است. اما ما باید کرونا را جدی بگیریم. کرونا چیزی نیست که با هیچ کس شوخی کنه و با ما مذاق کنه. درست است. کرونا شوخی نمیکنه. کرونا ببینید اینجا، شما ببینید این لست ببینید، سعی کنین که وقتی که چین واره کشور، ایتالیا واره، اسپانیا واره، جرمنی، یو اس ای که امریکا سنی، این کشورها را که در این حالت رساند که کل کشورها تقریبا 100% مردم از این فعلا قرنطین هستند. درست است. ما شما به صفت از یک کشور از هر نگاه ما شما بینیم ما در حالت بدی هستیم. درست است. اگر نگاه اقتصادی بگویی، از هر نگاه که بگوییم ما شما در حالت بد هستیم. اگر بگوییم ما شما آنقدر شفاخانه معیاری داریم، ما شما نداریم. درست است. اگر بگوییم که ما شما دکتران ما آنقدر فوق العاده تخصص دارن در بخش، نداریم. میفهم که مشکلات هست. ما دکترها خود فعلا بسیار راضی هستیم، دکترای ما بسیار خوب کار میکنه، اما نظر به کشورها ما شما هیچ نیستیم. درست است. هیچ نیستیم ما شما. دیگه ما شما باید چی کنیم که با هم دیگر همکاری کنیم تا از مرض کرونا جلوگیری شود. نو ګرانو ملګرو، په اخر کې بیا زه په تاسو باندې ټینګار کوم، تاسو له ټولو ملګرو نه، له ټولو خپلوانو نه، له ټولو نه دا په کلکه غوښتنه وکړئ چې کرونا جدي ونیسئ. کرونا له هیچ چا سره ټوکې نه کوي. کرونا ډیره مهمه موضوع ده. نن سبا له هر شي نه تیر شئ. فقط د خپل ځان، د خپل فامیل، د خپل ملګرو صحت ته لومړیتوب ورکړئ. او په اخر کې بیا نو تاسو ټول زه په خدای سپارم. خدای دې وکړي چې په افغانستان کې د دغه 40 کسانو نه هیڅوک نور زیات په دې مرض باندې مبتلا نشي. او خدای پاک دې ټول دغه 40 کسانو چې په دې مبتلا شوي، خدای پاک دې ټول روغ رحمت کړي تر څو بیرته خپلو فامیلو ته ستانه شي. تر بیا نو تاسو ټول زه په خدای سپارم. ښه وخت ولرئ. د خدای په امان.